بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء نضيع أجر المحسنين. إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك ووجدك فهدى ووجدك عائلا فأغنى أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. صدق الله العلي العظيم. تماشاکار عزیز شما خیر السلام علیکم و رحمت الله و برکاته. درس تفسیر مای حضور شما مراد تیوید انا درس یود سریو ماهی دوم کن انشالله ما انا درس خو پی در پی دوم کن صحبت قرآن را وش یونا صحبت چنیو درس قرآن را وش یونا درس چنیو fikir Kur'an ra weş yona fikir çiniyor. Hay dünya galgal dünya yana şına ma akıl ko televizyonu ra geni gazatu ra gen ama reçete hayat ma reçete iman ma reçete خلاص ما قرآن ما gereka وقت her وقت ما gereka müracaat bek ma bun hele Veng Homeo Kur'an mesaj Homeo mar ma gereka ene khubiranek ana derse tefsir mar kıymetler ase köre dersu ana derse ma inşallah
Sure Nasr serma bende. Estaizu billah. Bismillahirrahmanirrahim. İza ca'e nasrullahi vel feth ve ra'eyten nase yedhulune fi dinillahi efvaca fesebbih bihamdi rabbike ve estağfir innehu kâne tevvâba. Sadakallahu rabbunel a'la. Hocam matim namaz kod oneni hezber yapıyorum esta fakat masuk vini iza ca'e nasrullahi vel fethu mavun sure Nasr. Yani zin madı çına şekil genir, çına yoma hıyal ma vrazin, yom mana ma vrazin, anne vrazin, semed ay matra perskeni ve cumayna perspek. Ana sure çıra nomeye sure Nasr mavun. Ene diniz di sualu eztra persverju. Ene dinizi ana sura göre rivayetu göre çi sebepler nazil biya umeya ma aynı sualu tura pers. Kerem Bekir Sedat sadece bu serume. Selamun aleyküm ve rahmetullahi ve berekatuh. Şöş ma akhirub ma tamaşagerun و گشتارون خود سلام کن حوالون عزیزون گران قدرون رحمه همای انا شوی جمعی ما پیورنون سرب شما پیورنون سرب هایی که ما گشتاری کن به اینکه خبردارش خود یه نقطه مهم پی اشاره کتب یعنی عن باتو وش عن بنگ وش حتی بنگ همای یعنی مبزونن yani mana program ko barname ko manume na pa verse Kur'an manen pa yani ben humay o zaf wesh yo kelima ben humay weşer daha vang o vato humay weşer daha vato wesh çinu Kur'an-ı Kerim'de Allahu Teala bun Allahu nazzala ahsanal hadis kitaben muteşabiha yani Allahu Teala şmar an خبردايش ذات حديث معناه خبردايش عن خبردايش وش الله تعالى شمار ارشوت عن حكم رند شمار ارشوت عن جادو نوراني بين بينجو بين حكم شمار كور راشن حقيقة وات قرآن كلام قرآن وشر كلامك چنيو ما طبي حند زوناي کو چنه مان كلام را فهم کو ما ذك جهد کن غیرت کن بزون خوا بزون دیکی بای خوا این کلام همای ما بد ملت فهم کردش او یونا نقطه مهمه شما اشارت که آیات مهمه این سوره قجیک ذاتا هر کس از برا زون وقت ما نماش کن ماه ونسا ما وقت معنی فهم بکر کلمونی فهم بکر طبعا که daha یو ذوق یو حظ معنوی یو لذت معنویه انسان یعنی عبادت خو اونجا زون هوونسه وقت مردم بزون هوونسه سه طبعا که هر حتی عبادت خورا کردن خورا ذکر خورا فکر خورا لذت گن طبعا اینو گرزگاه رپه به حمد و به صلوات ما دست بکه الحمدلله خالق الخلق بارئ الخلائق أجمعين الحمد لله مالك الملك ذو الجلال والإكرام والصلاة والسلام على رحمة للعالمين أسوة حسنة البشير والنذير محمد المصطفى وعلى أهل بيته الطيبين الطاهرين وعلى أصحابه المنتجبين حمد همايا هرچی براشت هما هرچی براشت و هرچیو و چقدر بواز تصرف کن ملک خود اداره خود هما او شریکی چنو هما او راش موت ما هدایت که ما هنزارنا جیر شکر کن صلاة و سلام قیب پیغمبر ماوا علیه الصلاة و السلام رحمتا للعالمین سمت پره انسانونا رحمت همای بر رحمت ارشود و پیغمبر هم بشیر هم نذیر که آینا یعنی هوله کن احسان کن و رعاردنا فساد نکن ینر بشیر یعنی مجدون مکافات هول مجدون جنتون و سمت خرابون از نذیر یعنی ونن خرابون شما جزه خوبینین
نیا هوله بیا مکافات مونانا نیا خرابه بیا جزا مونانا و سلمان خو حمایه همای مثلا اصحاب پیامبر اهل بیت پیامبر اصحاب پیامبر و شما ای که ما گشتاری که یعنی رحمه حمایه شما پیورنو سر ما سوره نصر سر ما خبر دون تابی که هبری ما خبر دایش کن گر ما بنینا کلمه آخر نصر معنا چنه معنا دستگیریه یعنی حمایه و yardım zazaki mavun zazaki destgiri paşgere ama paşgere humay yani Allahu Teala peygamberun hu müminunir daima paşgör va'dan hakkan aleyna nasrul müminin yu ayeti de Allahu Teala bun yani en Mısır yu hak yu mesuliyete yani tabir caizse Allahu Teala kur yani yu mükellefiyete icat kerde ay ehli emniyete, ehli holeye, mümin Allahu Teala yine paşgere kön, yine destgire kön, dest erzönce yani yin tena ne verdin, hal huwa ne verdin, in tettakullah yec'al lekum mahraca. Yani eğer şuma mesuliyeti ve amel bikir ve vera insanın vera humay ve xarabera khud bir Allahu Teala Allahu Teala eğer şuma xu xarabera birse Allahu Teala dest erdin şuma bahal huwa ne verdin şuma tena bimon o en ras ma sure Nasr sur ma inke haber daişkin Allahu Teala ana surat yani o vaadek do peygamber ayet destgiri da peygamber aleyhissalatu vesselam ita mar beyon kün yani sadece samet peygamber ve ay peygamber anib tarih zare tarih süre tarih yani kum rar peygamberin raşıyor kum rar hole yaşıyor kum samet insanına hizmet bükürsem Allahu Teala yen tena ne verdin eğer şuma muttakibse Allahu Teala yo rar mecnun şuma Nasr tabii ki Kur'an-ı Kerim Arabi çend hab kelime samet yardım ya samet destgire ya samet paşgere mazadaki paşgere destgire yardım Arabi des Kur'an des kelime da'mast kelime aun kelime zar kelime nasr yani o yardım o dest eştişik biyo maksada ve biyo hedefa yani Allahu Teala dest erzon ki ama ki rastlan o hedef itabun iza jaa nasrullahi vel feth yani vakti paşgere humay şmar yardım ki dest eşma ucarape fetih izyon tabi fetih hem fetih kalbon hem fetih memleketun zaten manatem bun peygamber samed fetih kalbun ame fethul kulub ne fethul unuq yani samed fetih meluna nume samed fetih kalbun ame kalbun insanın fetih bikir tabi vakti yom memleket eğer be o hüküm İslami Kur'an'a göre fetihben hedef o ki yani mani'ig ist desig ist ve binate insanın o hakkı hakikatet yani ay bir aynı veşun bir veşayiş ve zerre insanın kalp insanın akıl insanın imkun bin ab semet ya semet hidayet ya semet hakka semet hakikata ve o batılık o kafat o kalbunet o zarunet yani ay merdim tra bers bir yani Peygamber aleyhissalatu vesselam yu hadis kudiz bun yani memleket pe zuaraya pe silaha pe kuvveta fetih ben ama Medine pe Kur'an'a fetih biya hakikaten ma fatihun Mekki ma fetih Mekki sür benden futuhat binun ama fetih Medine sür zaf merdim nevindun yani aslında an fetih mühim fetih Medine İza jaa nasrullahi vel feth vakti
دستگیری همای پاشگیری همای و فتح نصیب به رأيت الناس يدخلون في دين الله أفواجا تبينن که يعني ملت انسان قفله گروه قفله كن اسلامي ين بن اسلام بن بسلمونه ها وقتك بأنا دي تشبكر فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا يعني هما يخور تربية غير خور رب ايك تو تربية كي ايك تو خالق تو تفراشت بالرسالات التربية كي ذاتن پیامبر عليه الصلاة والسلام أدبني ربي فأحسن تأديبا هما ما از عن أدب و تربية رندا تربية كردم او رب خور حمد بكر تسبيح بكر استغفار بكر إن كلمة بنا جوابه ما كان إنه كان توابا هما توبون ضعف قول كن يو إنسان تقصيره و خطئ و قصر و وينسا وأني إقرار بكر بأورا خبدهت هما عفكن إتا يو نقطة مهمة إذا أستم الله عبد الله صحبت ما تركيد معنا بأما زازكيد ما بون يعني بينية أن الصورة توابا الله تعالى توبون خطاكارون وقت خطون خورا پیشمونه به تقصیراتون خورا پیشمونه به خب بچرن هد حوله الله تعالی ین افغان یعنی sanki ایت یو اشارت پیامبر راست با تهشین مکه این شهر مکی ویسر یعنی تدخفتیا ازیت که اون باز بکیش بهشون برده تهشون برده حس کرده تو یعنی بین ازیت یعنی مرد شی اما تهشین تواب تیزک توبه ین قبول بکر یعنی اگر پشمون بیسه اگر خود چارنواهت حوله اسا تیزک عف بکر یعنی ان نصرت ان ظفر و ان غالبیت خورا مزون يعني أن الله يربزون إتا إذا جاء النصر الله ذات مهم يعني كلمة قرآن و چقدر این کلمه رنایش چینایش ذات مهم نصر الله الله تعالى النصر نسبت دون خواه يعني ان ياردم ان حماية ان منو بسایه منا ان فتح خود پر نصیب بن o zaman خورا مزون چونکه وقتی انسان ملا عبدالله خورا زونا خو فاعل زونا او وقت انا فرهن عصیان و طغیان و پیله و ظلم و ستم کن اما ان سوره یعنی اخلاق ظافر دونا پیامبر مسنایش و شخص پیامبر پیورگ انسانون که پیامبر دماشین وقتی یو مظافریت ورازیا وقتی یعنی یو غلبه ورازیا وقتی مثلا یو فتح ورازیا گرم مردم سینه حرکت بکر خورا وقتی مردم بزنسه مردم یوناقده حرکت کن اما وقتی مردم همای را بزنسه تدوگ سوره چی دومه واتش آل عمران و ما رمیت از رمیت ولكن الله رما يعني وقتی تو تیر خو اشتن تو نیشتن الله اشتن يعني الله تعالى دستگیره پیر کرده ایتاز يعني وما فتحت إذ فتحت إن الله فتح يعني الله تعالى انفتح ميسر كو إيلسا انقدوسا استغفار بكر توبة بكر بتشي مكة اگر ما فتح مكي قبول بكر سا تشي مكة سا تزك ورع إنسانون وهر رحمة بچونك الله تعالى يو آيات الدحب صفات فده پیغمبرز اوز ايتابون عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين الرؤوف الرحيم يعني پیغمبر ورا مؤمنين الرؤوف والرحيم بأي بارگ آیا تنگونه او بلاگ و مصیبت مؤمنون سراینا پیغمبر گرون بنا تمام یعنی پیغمبر ورا مؤمنون دلوشایو زروشایو و هر رحمو رؤوف رحیم صفات همه اما ان آیات الله تعالی ایورد صفات ده پیغمبر است تزک رؤوف رحیم طبعا که این سوره که نازل بیا ان سوره ما بنه خبر بد یعنی هیره حب تاریخ است یو تاریخ برای که بعد یعنی خیبر را
فتح خيبر سر هوتنا تقريبا بعد حديبية وسر هوتنا اوجا انا نازل بيا يو روايات ورا بعد فتح مكية نازل بيا يعني بعد حرب حنين ويو روايات ورا بعد ان بيمان يعني انlaşma اتفاق حديبية وجربه ان الصورة نازل بيا اما روايات عن مهم انه كي خيبر رابه يعني بعد خيبر çünkü فتح مبين سورة فتح استا آیا بعد حديبية ونازل بيا إن فتحنا لك فتحا مبينا لأننا ما فهمكن مالا عبد الله اوجا فتحا مبينا فتح قلبونو فتح به کالمینیو çünkü سوره فتح نه کالمه و نه چی را ضاف بحث نبن yani توجا وقت ای آیتون برنون بون سکینه و حضور قلب و anlaşma حدیبیه و ید الله فوق ایدیهم ان الذين يبايعونك انما يبايعون الله yani اوجا پیور çünkü وقت فتح حدیبیه چی o peyman حدیبیه anlaşma حدیبیه پیامایش حدیبیه درازیا زافیون yani itiraz کرد زافیون شک کرد پیامبری شک اما بعد آیا ان آیت نازل به إنا فتحنا لك فتحا مبينا يعني فتحا مبينا ما إشكين واج يعني فتح قلبون أو يو قسم عالمون إثبات فتحا مبينا فتح مكيو أما فتح إتياتراه بحث بين أن صورات إذا جاء نصر الله والفتح عمومي فتح يعني فتح مطلق هيرك هذا فتح فتح قريب فتح مبين او فتح مطلق يعني هنجير حد و حدود و چی چونه چونکه ان آیات را ما فهم کن يدخلون في دين الله افواجا وقت او فتح مطلق ما يعني زر بيا ان فتح اتا فتح قلبنا قلب وقت بيا مانع وقت داري ورا و انسانون وقت رنده اسلام فهم کسا یه فوج قفله کاروان yen kuen İslam'a işte ene fath. Hocam ez özür vazen ke yo mühim yo mesele asta vere vinayiş mira yo mühim yo nokta asta yani sokma gun inna fetahna leke fethan mubina yahut ma gun İza ca'e nasrullahi vel feth. Vercüçün ayen mavin kalme grot ko dersçi sarayın ciraki ondan sonra malin ganimet grotu o çiz eskerizi çike yesir groti inayen mavil yani ez kuser bon çön eser ne bon ez tahmin kendisi sokma bisilmone Kur'an'da kelime fetih bir yerana ya da kitabı fetih bir yerano cevvevcu kalme koyma biri sare cirakı harp koyma biri o ser asteri ya da ser devad o kalme o tirs kalme grot o harp kan o kadar yanma bir fakat itiyor nokta mühim tespit kerdi bu gösteriyor ki hakikaten senin kadar yani Kur'an yonaçivun ma yonaçivun ki Kur'an o yonaçivun ma yonaçivun ki yani icadı fetih hakikatenizi yani realitede hakikati min insanı min şaridizi yani tüşir büküşü kalme sarayın ciraki netice o memleket yomu degin fakat nişken ucad bendir. Cad seven beni ucad kayfliyeni şarin ben işarı tibi zayıfiyim bir kuvvet grotsa ucada dön raşin. Mesela kadar. Fakat en fetih o kadar yo fetih nyo. En yona kadar fetih. Yani akıl insonu, kalp insonu, akide insonu açarnayış İslamiyet sero. Yani insoni pe
ikna pe imuni pe keyf veşi en din kabul kese esas fetih oldu bu. بله Yani en surara o kadar fonbenti bu. tabii zaten mava yani nas. Hocam Buyurun. itiat. Yani mıntıkat niker çare. Kitabı mat, tefsiri madı. Ena nokta serçendik bindin malayma. يعني ان تفسير بيرانوسي او ان تفسير بيرانوسي ان معناصر فندرت وانا معناصر دقت كارد tefsirun verenun dedi yani keşaf veya mesela Zamakhşari çünkü tefsir edebi o işaret kar ama zaf yani o kadar lazım yani işaret bikir işaret biyo te haberdaş biyo ama tvaş kafi o avon kafi niyo çünkü iki kelime Kur'an hakikaten yo binunkin a maba nasr ma'neye yani yo paştgere hedefdar paştgere yardım ama yo hedef yiyoruz. Hedefdar. Yardım hedefdar ve nusret. Nasr. O cümle bin feth. Feth ma'ne zikra bizun. Eğer feth yani kalp feth ne bise o zaten İslam'a göre feth niyo. Misal abid. Moğol yani pure İslam dünya İslam'ın growth bin kontrol koy. Pure iyi growth. Ama kalbun nişke fetih bekir, yo hedef içiniyep, yo mesela gaye, yo ders, yo vinayet dünya neva, yo ahlak nişke bid. İnsanın ome kuye kişt, ama hiris çorasal cevapı yi bir meftuh. Yani yi fetih, bir İslam, bir Müslümana nafır, yen İslam'ı bahit, Hindistan'a, ita, enzaruna, ezaruna. Yani fetih, vakti قلب فتح که وقتی آیا دعوا ته ادعا کن آیا دعوازک اگر انسانان حزم که قبول که فتح او وقت بن فتح نو ماشین مملکت گروت ما اسپانیا گروت اسپانیا هونه باجی ما را تپیا پیور اندلس ما را تپیا گروت زافچه مثلا هونه تپیا شی demek ki قلب فتح نبی sadece mel فتح بی و غنیمت اومد گروتش ama vakti ganimet o ene tepya. Ama mesela Endonezya, Malezya, Ezarun millet hakikaten kalp fetih bir uca yo tir nerze yo kurşun yo fişek yani nerze ama hirs milyon insan be ahlaka be en talim ve be en ders Kur'an ve be en nur Kur'an'a ve ahlakın Müslümanına tücari şuca قلب فتح به و اورج ایر بلکه ایرز یعنی عن بسلمونگ سالم و آشتیغ و قوغن نکن ساکن بسلمونه و اسلام آیا منطقه tabii ki nasr و فتح هو پیا ama وقت ما فتح به حقیقتا مملکت فتح کردش او یونزونش انا یونشا قرآن امو پیامبر علیه الصلاة والسلام بون yani pe memleket pe zwara yen girotiş ama Medina pe Kur'an'a Mekke yani pe zwara no megrotiş çünkü Mekke ma işkin var yani gün ne reşedi hiritin kişi o peygamber ucazik yani kalp fatake Hudeybiye yani yo hazır bir işe o zafin ena nidin çünkü vakti aştiye verazu vakti sulh verazu insan vakti rahat yo binun rabbeş ki diyalog bikir, haberdariş bikir, o vakit hakikat daha rahat yani fırsat binana ve daha rahat cehu binana, insan daha rahat hakikat kabul kin. Ama vakti düşmanatib, vakti adırıp, vakti kıştışıp, o vakit yani hakikat versek bana hakikat ser. Gölgeleniyor. Tenişken yani çendigiz tahak vazın peygamber ayra peygamberun hatta mecbur nebi نواش yani zuarren veya dest bers kalma, dest eşiş kalmaz yani خو دفاع کو خو مدافع کو نیک ما pe kalma ve din müdafaa ki tabi harim din o memleket İslam'ın vakti yo taarruz birse o vakit yo müdafaazık
meşru mudafa. Ama Peygamber'in aleyhissalatu vesselam Allah-u Teala cami'ül kelim domu. Cami'ül kelim yo nume Kur'an'u. Yani an vatı wish söylem bunla an mesaj wish an vatı wish inne pure Peygamber'in hazare ited az pe vatı ve umya. Ama düşmanın Peygamber'in daima yin zuar nor. Yin vaş zuar Peygamber'in daima pe vatı ve kul hatu burhanakum in kuntum sadiqin. Delil xub biaran, beyina biaran, basair biaran. Yani eğer şuma dest ediyor çiyorsa delil xub biaran rona ma anı sor haber bit. Ama yin dest eşten vakti hin yani jag yani hin qal niman vakt qalmayon varta qal yin qediyen o sihr yin batıl bin vakt yin dest eşten qalma. Yani sok mabun iza ca'a nasrullahi vel feth vakti her birazya o Allah yardım ke o şuma her bir galip o mana çinya veya şuma şuma Allah yardım ke şuma o memleket işgal ker o mana çinya zaten ayet o yeno ve ra'eyten nase yedhulune fi dinillahi efvaca o iz zaten çok onun yani insan peki fuşi fevj yena kadar vazden yen yani ne rağmen tura vazden yen o mana es izahken vazen ma ita kadiyas ama baş estaizu billah ve ra'eyten nase yedhulune fi dinillahi efvaca. Zaten Mala Abdullah vakti mabun ena sura ke nazil bi avzaf muhim ena sura vakti nazil biya yor rivayet göre yani Zilhicce aşm Zilhicce ena nazil biya aşm seferid Peygamber aleyhissalatu vesselam vefat kyo yani vis heşt sefer vis Zilhicce 50 hiri rejjuape Peygamber vefat kyo. Eğer ma o tarih yani tarih nuzul kabul bikirse veya çirape bad fetih Mekki rape nazil geyişi ma kabul bikirse ende ihtimal yani kayım pid uca rape zaten maunen hin Allah-u Teala ho Peygamber rabun yani tu davi xwe arca tu mesaj xwe arca ve hin mane dari vera ana saat rape hin grup insan heyen yani zerre yen bi'a o kwen en din pe yani tarih muhim Mala Abdullah ana sura peyina yani enera pe hinçor sura tam numya rvanaiş eğer ma tertip nuzul Kur'an göre hareket bikirse ana sure so des şehrina ama an tertibik homa destedir ana sure so desa enera İti Allah-u Teala ho Peygamber Rabun yani tena visser ya vis deser eğer ma ser mesela heştin veya novun nuzul kabul bikirse tu khabat ke on bazın tu khabat ke şma hunzarana zahmeti ama zerre insanın bi'a insanın fahm ke ana serra pe itara pe zaten serre novun serre çineya serre amul vufud yani zazaki mavun serre kafle insanın kafle insan omen Peygamber had gösteri kerden yani heyet omen vatayı gösteri kerden Persin bir Persin ve omen yok grup zafil omen İslam'ı ve huzur Peygamber aleyhissalatu vesselam ilan kerden en fetih mutlak Mala Abdullah fetih yani ne karib ne mubin فتح مطلق وقت مطلق بس يعني يو فتح حدودية حدية حدودية زمانية مكانية شنو يعني او راج رباشتكو حياة راج قيامات انه هن دوم كن آيات هو انه مجنون ما çünkü انا سورة بينا اوجا رابيزك مثلا انا سورة وقت نازل بي ضاف انسانون tabii ki keyfweş bir ama Abbas Peygamber tabii ki kahriya o Peygamber aleyhissalatu vesselam va ya amu yani apo ke ve ana surar aza hiskane ki tihin şaye va asin şaye ya
از شن قیلا وقت سنی فهم که چونکه با انا سوره هن هم مجنان را هدف به اومد جا مساج به هن انا ساعت را به بن بلا چونکه اگر فتح مکی ذاتن تثبیت اسلامیو و فتح مکی تاریخ اسلامی دیو دوره و ضاف مهم یا دوره قفلیون دوره نوابنا دوره تثبیت اسلامیو و مانع ورا اسلام بی مانع پیور دارین و از انا را فهم کن ما بعد کمال الا زوال ان باته حضرت ابو بکر زو یعنی یو چی راسا کمال خودی کمال را پهین زوال باشته کن تهین شایع با اود از این انا yani sure rape in uca rape sure tam numya çen hab ayet sure Maide nazil bi zaten ayet hirin Maide'lik ba'd ana sure ve nazil bi el-yevme ekmeltu lekum dinakum ve etmemtu aleykum ni'meti ve raditu lekum el-İslam dina erme din ke tamam nimet şmar be tamam ve din İslam'ı din aşmar yani per razı biya en din en دين إسلامية. إترى وقت ما أو كونتكست بونتراسا إتا يو فتح يعني حتى يو باجر إشارة نكون عموميو فتح المطلق ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ما أظن وقت في عمر عليه الصلاة والسلام مدينة حركات كهت مكية يعني أنا ذكر تنبعتن سبحانك اللهم وبحمدك اللهم اغفر لي إنك أنت التواب الرحيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر. يونا دعاء أستا أن في عمر عليه الصلاة والسلام زرارة حياة مكة ومكة فتحك وإبتك دعار الشكد وجادز يعني في عمر عليه الصلاة والسلام آيات دعاء وان لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره المشركون لا إله إلا الله ربنا ورب آبائنا الأولين لا إله إلا الله وحده أنجز وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده فله الملك وله الحمد يحيي ويميت ويميت ويحيي وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير. پیانی را حیا وینی را حیا پیانی انا دعا ملا عبدالله پیامبر خیریو بار و ننو بو خیریو بار و ننو یا ربی یعنی تیوی لا اله الا الله ما فقط پر عبادت کن دیت ما چونر عبادت نکن مشرک ان بواز نواز تب رب مای رب بایکون مای رب پیر بابون مای رب پیور انسانونه لا اله الا الله وحده يعني بيت شنا إلهي نت تناي يي أن لا وحده هو نصر عبده دسكيري كقول خير يعني إنت في عمر خير بون نصر عبده وأنجز وعده ونصر عبده كأوفاتك أو قولك داما يعني نصر مبين نصر قريب نصر عزيز إنه رارة يعني فتح قريب فتح مبين نصر عزيز يعني دسكيري رند دستگیری قایم پید و فتح قریب فتح مبین ان پیور اومجا تو وعد هو ارد جا ت حزب گروه قافله هو تو نومت و حرکت کن ت ان نر yardım که ت دشمنیه مغلوب که و هذا پیور دشمنون پیور گروهون و هذا الاحزاب وحده فله الملك وله الحمد يعني حكم ايو و ملك ان يو يحيي ويميت ويحيي ومرينان وكنغوني وهنا كنغوني هنا مرينان وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير يعني حي دائمي وابدي و ابن هرشي بيور مرن وقدرة قوة هماي هرشي راسون توكلت على الحي الذي لا يموت توكل ما بر ما هماي توكل كن وحي وحاضر و نمرن حقیقتا ایتا تونین پیامبر مثلا صارق جو خبر خسر دواوا و به ذکر به فکر به تسبیح به استغفار و انا دعا وقت پوت دعر انا دعا تونین ورنی رحیا پینی توحید ورنی رحیا پینی نومه یو
قوت یو قدرت یو دستگیری یو غلبه ان یو ظفر ان یو یعنی و خور بار را ننون و ان راه اخلاق دون ما يعني وما توفيقي إلا بالله وما النصر إلا من عند الله يعني دستگیری بیو هدف بسمت مثلا فتوحات اسلامی قلبون انا اگر یو دستگیری یو yardım olmasa ان همایرا خورا مزنن اما مولانا یو تفسیر یو رندوس از وازن عايز شمات بار بكر وبن tabi yani hem insanın yön yani yo futuhat birazyon hem izbun yo insan ma insan yo alama inanıyor insan yo alam kıcıka okey وتزعم أنك جرم صغير ولكن ينطوي فيك العالم الأكبر تفكرينك يعني يو جسم يو جسم كجيك أما عالم غير هات بد حقيقة شنو هو عالم بيلد غزالي أن كيمياء سعادة إثبات كبون دنيا شنو أسا مادز أو أس يعني أن وجوده وأنا فر مولانا بون يو إنسان وقت خداهت همايا وعبادته كا درست كي ري يو عناية برازيون يعني يو yardım يو çela ذره انسان كنا تا وقت آية çela كو تا و وقتين ذره انسان يو شك و يو شبهه و توي نمنون او بيور اعضاء انسان اسكر شيطاني هي ذره انسان كبر ربيار غرور ربيار نفس ربيار بيور تسليم بين و يو فتوحات ذره انسانون برازيون وقت او فتوحات برازيون او وقت انسان يعني راسن يقين راسن ضعف تشيون يعني حق اليقين درجه يو فتوحات برازيون طبعا انزيو تفسير عرفاني حقيقه الري يعني انسان يو چلا يعني كيفون انا يو كل كناتا يو چلا ذره انسان كناتا يعني ضعف حقيقه انسان بين وقت او درجه انسان راسه او عنايت هماي آیا yardım همای لطف همای شامل حال انسان بسه اوقتین وجود ماد شک و تردید و کفر و عصیان و نمونن یعنی ذره انسانون دیو فتح برازون tabi انه دیو عرفانی و yorum tabii ki پیوره تفسیرون اگر ذره قالب ظاهری قرآن ما beş جابجسه پیوره مقبول ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا يعني وما يخور تسبيح حمد واستغفار إتا يرحب كلمة اس إني صار ما بنا آخر يعني إن ما بنا آخر تسبيح شنو كم تسبيح تسبيح إنه يعني تنزيه ما بون يعني هما الصفات أيا كاميونة آیا کمونگ ماد است آیا تنگونگ ماد است یعنی الله تعالی این را منزه مبرر یعنی الله تعالی ورنیه یچینیا پینیه یچینیا چوچی توه سیی نیو توه قیده نیو یعنی چه صفات کمونه ترا یعنی فهم کردش ما الله تعالی ایرا کن bir finen bir اینر بون تنزیه yani Allah-u Teala nakıs çinu, ayıp çinu, kusur çinu, kemune çinu. Allah-u Teala her hata kamil mutlak. Enervan tesbih. Ama bihamdi Rabbik. Yani hever bilin ki Allah-u Teala her kamil mutlak. Uca Rabbi tüm hamd kön, avı ihtiyacı yasta, avı ayıp yüz, avı kemune yasta ve ana kemune xu, ayıp xu او مطلق ایرا تامین کن احتیاج ما است ما خودون هت همایا ما ترسن ما خودون هت همایا ما بین نوش ما خودون هت همایا یعنی و کامل ما ناقص وقتی نفر الله تعالی احتیاج ما بیشونه ما برطرف کرد تشونه ما برطرف کرد نوشی ما برطرف کرد هو یطعمنی و یسقینی و اذا مرضت یشفینی حضرت ابراهیم را پرسه همایتکم و او اقدون ما او نوندون ما او ابیا نوش بکن وش ها وقت تو دی تو کم تو کمونه استا او ید هر چی از انافر تو وقت او احتیاجی خو یه را بینه حمد کن حمد کن میربن حمد او کامل او مکمل او عیب نقصونه تی چینیا و هر حتا کامل انربون کامل مطلق
yani yo had yo hudud kamile yerçine ma tesbih kın. Tesbih insanın tabii ki pure mahlukat tesbih kın. Pure mahlukat insan hem be kalba hem be akla hem be amela tesbih kın ama tesbih hayvanın binun veya mahlukatın binun yani o hedef o maksadı sara umu viraştış o maksad göre hareket kardeş ye tesbih. Ayrıca Allah-u Teala Kur'an-ı Kerim'de bun يسبح لله ما في السماوات وما في الأرض من في السماوات ومن في الأرض وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم yani her şey ri'arduna asminuna tesbih kön bezun huwa hamd kön hamd tesbih enne pure mahlukatu ama zikir enne insanuno istiğfar enne insanuno o vakti ما تقصير خذونا احتياجهم ما فهم كم ما دسكنا هيك مطلقة أن التسبيح يوم معنى التسبيح أنا يعني هيك يوم مقصد حركة كردش أيضا مثلا شيد إن أصناف تكت يوم نقطة حركات كن شنو يوم النقطة أن رز عربي بون السباحة يعني هر شيء هو حركات بيوم مقصد سره هو حركات واستغفره استغفار معناه شنو؟ استغفار معناه ما هي رحب كلمة ما است يو صفح يو غفران veya غفر يقولك عفو يعني وقت إنسان يو خطأ كن از يو خطأ كن طبعا برهان أنا خطأت بكرده بو أظن أما از أنا را عف كن أما مخبيرا نكرده أنا بن عف هو جن نشته ama az yuna hata kan o tevon bo metaaf ke sanki te ana nikarda sanki menidio enerezvon safih ama gufran veya istiğfar sanki ana hata yok da af bikir ya Rabbi sanki ana hata güya ana hata nebiya ayrı mesela o mağfariz itara yöntüde asker nusel sarı kuwa sara benvin yani sanki tavuho nesin istiğfar mağfiret an derece fiil af kardeş mağfiret yani mağfiret yok da Allah-u Teala af kön ki ennehu güya en göre bana nebiyo enne hata bana nebiyo ama af kardeşit ucan nüşte eğer ki hone geri alsa bir de trafik ediyor hata bana eğer ki hone tekrar kese hata biniz bana guni yani o kadar yo durumuz afu saf istiğfar ve estağfir peki Peygamber aleyhissalatu vesselam güneyi bi ite ana sual yön pers kardeş Peygamber güneyi bi Peygamber günahkar Peygamber aleyhissalatu vesselam ve her husus insanın yani örnek insanın numune ve insanın malum o ders tunma yani be harekatuna be istiğfara be tövbe ve be hamd ve tesbiha o ümmetik ve o insanın terbiye kön sure talak ya roja mesela dedi ma sure talak tefsiriye veraş hitap peygamber rabun vakti tecini talak peygamber çecini talak ne da ama şahıs peygamber Allah-u Teala mesela ümmet terbiye kön insanın terbiye kön en kadar mesela hitap peygamber ama mana am zat ayet Kur'an-ı Kerim'de umme. Evet hocam. Beli. İnnehu kâne tevvâba sadakallahu azim. Baş kusacımam. Gufran yani istiğfar semed ma insanın meno mesela az kurban insanın sema yani raf çineo raf günio raf hatawo ama semed weliyona semed peygamberona anediyor mefhum nevo yani semed peygamberona daf çine yani hata ve nizdiniyor zella ve nizdiniyor musibet ve nizdiniyor çünkü mazlun tun güne ben sebep musibet veya tun güne estek nimet tebdil ken ben nikmet veya tun güne estek ne verdin dua gör kabul kardeş. Samed insanın, samed mava
استغفار رفع ما ان جنون خطون خرابه ما بون يا ربي مارا برفين مارا ودا اما استغفار پیغمبر يعني وطوه نزدی مانیور و خطا نزدی مانیور و گناه نزدی ما نيور اير الدعاء كميلت مثلا ما انقذ الدعاء ونين اللهم اغفر لي الذنوب التي تهتك العصام يعني هما اي جنون مارا اي جنون ما اف بكري اي جنون بن سبب درنايش پردي بنات منو بنات تر يعني پرده حیا يون درنايش پرده شارمي يون درنايش پرده قلتي يون درنايش اللهم اغفر لي الذنوب التي تنزل النقام هما اي جنون ما اف بكري كي بن سبب وارنايش بالون اللهم اغفر لي الذنوب التي تغير النعم هما اي جنون ما اف بكري بن سبب تغيير نعمت يعني بسبب جناه نعمات انسان دسترشون صحت انسان دسترشون خرابه يعني النعمات بن نقمات اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء هما اي جنون ما اف بكري كي بن سبب حبس کردش دعاء يعني الدعاء ما نشنا جوار اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء يعني اي جنون اف بكري كي بن سبب نزول بلاء اللهم اغفر لي كل ذنب اذنبته وكل جرم اجرمته وكل خطيئه اخطاته يعني هر جرم و گناه و خطا يا رب ما كان تعف بكر سمت پیغمبرون ولیون دفع سمت ما رفع evet hocam هذا gösterdi yani hocam netice ma از بون ساعت 50 دقیقه yo 10 دقیقه mana sure went ana sure ra maçı dersi gen maçı dersi gen ay servisi bindir tamam yani ders ma ina das hab dersun ma vaş dersa verin yani itamaonin nusrat tevfik ayet verinet nusrat tevfik zafer Allah Teala بالنسبة لكم مرة بزون يعني خورا مزون يعني حتى مال ملك نادي قرآني كلمة زافتشيا اسم إنسان وقت يو بلا جيرو مسا نالونو بارمنو زرنو أما وقت يو نعمات الرسا جسفون أنا منهم إنما أوتيته على علم عندي العلم منه زوناية منه سببا زونا وعلم أموم الدات خورا مزون يعني çünkü وقت إنسان خورا زوناسا إنسان بن خوايا بنجيل يعني أظن أي دين هذر پاشگری هذر حماية هذر دستك الله تعالى دو دمازك فتح يعني فتح قلبون و فتح حدودون و مانع ورا اسلام است مانع پیور وم ودارتش أي هيرن اتيا طبعا ما و فتح اتيا نيم مبين امو نيم قريب امو بشكل مطلق يعني ان سوره ربي الله تعالى دا پیغمبر خو مسلمانو زونش که هین برا اسلامه یو مانع چینو اسلامه هر حتی فتوحات برازانا بنا بلا نشر بنا و انسان ين هت انيا اي هيرن يعني هيره حب اتي الله تعالى عبادي قورام يعني ما دائما جرا تسبيح و استغفار و تسبيح و حمد و استغفار جرا ما تم بكر اي چهارن هما قولون خوك انسانك برار يو حركات كن بالنمي يو حركات كن دعوة يسر حركات كن الله تعالى ينقينا النفردن الله تعالى لأغلبن أنا ورسولي از پیغمبر ما و پیغمبر ما غالب ويا حق علي نصر المؤمنين از مؤمنون بحال هو تينا نفردن از ينر ياردم كن ضاف آية مثلا ولقد نصركم الله في مواطن كثيرة الله تعالى ضاف جي شمار ياردم كي بدر ياردم كي حنين ياردم كي يعني شمار كي وضاقت عليكم الأرض بما رحبت يعني أرض حن حراب أما فأنا هريا شمار بتنج أما الله تعالى دس الشمار شما حنين دز يعني ظفر جروت بمظفر أنا درس ما ترى وجين
پیامبر علیه الصلاة و السلام استغفاری و درستون ما چونکه و معلم ما و معلم انسانیتی و معلم پیوره یعنی انسانون و انسان برای همه چقدر حرکت بکر وقت قوت قدرت کرو چقدر حرکت بکر یعنی خورا نزون آیه ششن هاتنز یعنی انا سوره را ما انا درس وجین هن الله تعالی پیامبر را گوره پهین هو قیدیا تو گوره خو آرجا انا ساعت را په هین یعنی پیریو تنگونه veya پیریو کمونه نوراجانه هت دینیا و dönem Mekki فتح مکی را په هین اسلام تثبیت بیا و بعد فتح مکی را yani yona devrun neve dönem neve tarih İslam'et biyo a Allah Teala tevbun kabul ken şimazik tevbun kabul bikiren Allah Teala merhamet ve her merhametu tizik ve her merhamet en merhamet ve Peygamber aleyhissalatu vesselam Mekke metra vakti putik şey ve millet tabara paviye yani nefesin yani tengune nefes yer verazib پیامبر اینکه سکن چند حبین میلیون تراکن چند حبین کشن وقت پیامبر اومد و شما بیشتر کردن شما مرا چنه پاوین شما چنه مرا پاوین از اینکه شما سکر از سنه جواب به شما ملت ذاتن ما انس خو بیرا مکر بیشتر بسلمانون اونت کشیه فقیره تیشونه کشتش زافیون یندز انتقام به یعنی انا حال هن فرصت ما نفر والزافيون يو فكرة يو فانغرا اليوم يوم الملحمة ايه رج انتقاميو پیامبر عليه الصلاة والسلام اليوم يوم المرحمة بآيات وان كم آيات وان لا تسريب عليكم اليوم يعني ايه راسين شمار لما نكن يعني شيطان شما خافينه شما كوت نفس خدما لا تأسريب عليكم اليوم قدوك حضرت يوسف برارون خور وقت يوم بريه ينهن واش يعني عذر خب بيان بكر معذرت خب بيان بكر حضرت يوسف لا تسريب عليكم اليوم اتياد طبعا كده دحب دعاء اسف ادعونا دحب پیغمبرونه يعني الله تعالى وقت قوت قدرت پیامبران سنه دعا کرده وقت حضرت یوسف به اقتدار به عزیز مصر دیک بایکی اومقی و بری اومه اوجا ورای حرمت که بیچود یه چه دعاوند یعنی انزیو نمونو یعنی پیامبر علیه الصلاة والسلام ان تسبیح و ذکر و استغفارت و درس ما حضرت یوسف واسه و ربی قد آتیتنی من الملک وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين وما هو ربي قد آتيتني من الملك الملك ربنا دام بارم يعني من الملك إدارة حكومات دام مال ملك وعلمتني من تأويل الأحاديث تأويل حادثون تأزم مسنا يعني پی پردی یو olay یو حادثه بنا پی پردی انگوری حقیقتی چنو از مسنا فاطر السماوات والارض او هم یعنی عزمین و تعارض بیو برنامه و یو پروگرامت خلقی یو هدفت خلقی انت ولی فی الدنیا والآخره یعنی دنیا آخرت پیل ما ولی ما اداره‌گر ما تی توفنی مسلما والحقني بالصالحين يعني أنا ساعات رفي يعني ما بسلمونا بمرين وصالحينون را ما بكر صالحينون بداخل جماعة صالحينون حضرت سليمان دعاء يزك مهمة أن دعاء الله تعالى يعني بعطي پیامبرون را ما دل مسنایش حقیقتا که هنزارنا زونایش و حکمت و علم است وقت يعني بلقیس پا تخت خوا يعني ويريد حاضر بي يواسه هذا من فضل ربي ليبلوني أشكر أم أكفر يعني ان إحسان هميو ان لطف هميو هو بما امتحان كن يعني از شاكرة از شكر گزارة از شكر گرا
نو از نانکورا ایتا کفر به معنی انکار نه به معنی نانکوریا اکفر اشکر یعنی از شکر کن یا از نانکوری کن پیامبر علیه الصلاة والسلام وقتی استغفار کردن ترا پرسه و الله تعالی که گناه تو عفو کیو و از وازن انسان شاکر از نوازن یعنی انسان نانکور یعنی از وازن استغفار بکر و شکر خو ورا همای دیار جا tabii ki بحث انا صورت یعنی واقع هم اضافه اما herhalde vakit ma bede و اگر چی چو پرست össe از گشتاری کن و انشالله ما یو زونایو یو تفسیر یعنی عاجزانه ما دا ایتا بیان کرد نه دادون یو شعر چی استا که یو شعر بدیو زمان استا اون صورت یعنی اون معناز ما بینن در طریق نقشبندی لازم آمد 4 چیز ترک دنیا ترک عقبا ترک هستی ترک در طریق عجزمندی لازم آمد 4 چیز عجز مطلق فقر مطلق شوق مطلق شکر مطلق ای عزیز یعنی تدید عجزمندی زرازی بلا انا شعری را گروتیم من طریقات نقشبندی من 4 چی گرم مردم ترک بکر ترک دنیا ترک عقبا ترک خواه و ترک اما ان مد مسلک مد مشرب مد عجز مطلق فقر مطلق شکر مطلق شوق مطلق ای عزیز در طریق عجزمندی یعنی ورا همای انسان خو عاجز بزن ورا همای انسان خو محتاج بزن و بیو عشق و علاقه و ارتباط خو همای جوارین دوام بکر و دائما یه ورا شکر گزار یعنی شکر خو بیار جا پیامبر یعنی استغفار و حمد و تسبیح این ده مزونایش که ما دائما اهل و şükür و şevk و استغفار. بله. Hocam temaşakarı masılın damama ihmal kert az icad boyunca Ahmet Koyana'yı siverek resirma kerdu. Sarıç Muser kalem yazı Kavara ya da Diyarbakır masılın ki Mehmet Salih Kaylı önce Marsil'in ki Süleyman Ertuğrul, İlham Çağrıtekin, Ali Koç, İlham Çağrıtekin, Bünyamin Hoca o sirmaken. Sayıcı Muser Şumome ma sure Nasır went ma fetih servindert fethiz fetih rajda fetih kalbuno ma ay servinert eğer mabunde fetih pe kalme varajen kalp fetih nikese pezvar ki fetih niben o fetihizi fetih niben yani o inke o kadar fetih emperyalistken ayız manabun fetih mabun işgal yani bisimone gereka işgal o fetih binateyin fark viraj यो दुआ ऐसा का कोट में भी अज़ोनिया में चीज दी इनकदर पे खत इज़मिदी मार ekran ayaz veşa alaka bine binated est Allahümme ya müfettihal kulub iftah lana hayral bab yine yo dua esta hocam tipe ayaz azaki ku veş te enes tercüme bek pe ana dua ma bername ku bakayım yani o huma و الله yani kalbun kön mariz yo ber akır yani ber kalbun mazik akır het nuraniyeti huwa het yani ilim huwa mariz hakikaten ana dua der hak kalbit tabii ki dua izafi vakit ma inkihin nemend ama يا محول القلوب والأبصار يا مدبر الليل والنهار yani öz yani o huma kalbun çarnın ve hadisiz özde kalbuniz yani gerayin es kalbrere khudun het dünya ve rere khudun het ahirete ana pure insanun asta rere dedi mazaf khudun het humaya yani kalb zaf benamer rere ma khudun het dünya ve
ما ayret dedi ma dua kin ma bun اللهم إنا نسألك وندعوك باسمك العظيم الأعظم الأعز الأجل الأكرم يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك واكفينا يا قاضي الحاجات ويا كافي المهمات. يعني قلب ما دين سر حقيقت سر ثابت بكرر ضاف خدا هت دنیا واسه ماشین ضاف خدا هت آخرت واسه یوم پیامبر هست و یا رسول الله ره و ضاف همای رب نزدی و رزق و از اون ضاف خدا هت دنیا و تشویشه کن مزره تشویشت از ترسد و نسبن پیامبر با işte en ters bir teşvişet ve alamet imun kamil tu. Eyvallah hocam. Teşekkür ederim. Mehmet Hadi Eker Marisulum İtera Sulum Dayama ve Aleykümselam. Mehmet Polat İstanbul'da Sulum Dayama ve Aleykümselam. ما هم روازن به برکت یعنی کتاب کو به برکت قرآن انزون مازک yani ما yo nusrat به ما manzon خود محافظه بکر و دین گیو. Hocam Enes Esta ki so ke zun dadi ku ser ki dua oneni tesiri insan daha zor. Ki Kur'an izi so ke zun ku ser ki kalkeni zun ku ser ki izah keni hina mezkid hina rahat cemdiyen kuen ki sare ana şeve cümle ana şeve mübareka zaman mübarek esti mekrun mübarek esti merdim mübarek esti emişiz yo şeve mübarek ya ana şeve mübareket ana sure muselma binerti Cenab-ı Hakk'ı müfettih kalbu Cenab-ı Hak surede zaten İza ca'en nasrullahi vel fethu ege huma paşt bid destgire bidu fethiyen bun ma umera ina vazin kalbuma pe Kur'an fetih bikir. En bir kelma zaten hocam kilit beriz bun miftah bun. Tuzun. Miftah bale miftah. Miftah. O iz fetih rayan. Fatih, miftah, müfettih. En diyor aynı kelimeyi. Fetih aynı kelimeyi. Cenab-ı Hak en kelma pe Kur'an'ı, aku mane Kur'an'ı, ahlak Kur'an'ı, edep Kur'an'ı hem kalb mafin hem mezg mafin hem vaslu mafin ma ina yo dua bikir ana şev ke hatiri en hayvanatu biyazunu ke hatiri kajonu bir günahkaru ke hatir mazlumu ke hatir muhaciru ya Rabbi duayma kabul bikir ve selamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu.